16 ڪلاڪ گهرن ۾ ڪونهن. هي قوم جا دشمن، زمينن ۾ پاڻي ڪونهي. هنن ڪڏهن اسان جي سهولتن لاء قيام نه ڪرايو. هاڻي 50 چمچن سان ايندؤ. 50 چمچن سان ايندؤ. هاڻي هنن کي توهان جون تعزيتون ياد ايندؤ. هاڻي توهان وٽ ايندؤ. هاڻي توهان کي راز ڪندؤ. هاڻي منتون ڪندؤ. چمچاڙيگيري ڪندؤ. ڪوٽ وٺي وري گم ٿي ويندؤ. وري ظاهر نه ٿيندؤ. ان جي ڪري ياد رکو، جيڪي ووٽ پاٿاريدار جو ناهي. ووٽ ٻڌ ڇوڙ جو ناهي. هاڻي اهي غريبن کي ٻڌرائيندا، انهن جون مينهون چورائيندا، انهن کي جيڪو آهي سو اهي چوررائيندا، وري پئسا وٺي واپس ڪرائيندا، ماڻهن کي زبردست ڪندا. اهي ڳالهيون جيڪڏهن مان ڪوڙ چوڻان ته منهنجي ڳچيء کان وٺو، جيڪڏهن سچ ٿو چوان ته خدا جي واسطي ووٽ جو مهرباني ڪري ايمانداري سان استعمال ڪيو. خدا توهان جي مٿان اهو فرض رکيو آهي ته پنهنجا حڪمران شريف چونڊيو. اهڙا نه چونڊيو جو هتئون هڻو ٿا ته ڏڪو ٿا ته ڀوتار مهرباني ڪري چڱي نموني سان ملو. مان لياقت ميربر، ارباب ميربر جو پٽ ڏوڪريء جو، جيڪو مڇي ڪپائيندو هو سنڌ تي، مان هن جي خلاف جهاز ۾ نڪري پيو آهيان. هڪ هڪ ڳوٺ ۾ وڃي ماڻهن کي ٻڌايان ٿو. هڪ هڪ جيڪو آهي در در تي وڃي ايلاز ٿو ڪيان، منتون ٿو ڪيان ته خدا جي واسطي هي غريب جو تخم آ. غريب جا جيڪي به ماڻهو آهن غريب، اهي غريب جي تخم کي ووٽ ڏين. وڏيرن جو ٺيڪو اسان نه ڪيو آهي 50 سالن تائين. هڪڙو دفعو غريب کي ووٽ ته ڏئي ڏسو خدا جي واسطي. هڪڙو دفعو غريب کي کٽرائي ته ڏسو، 10 دفعا وڏيرن کي کٽرايو اٿو، هڪڙو دفعو کٽرايو، جيڪڏهن غريب توهان جو نوڪر نه ٿي گذاري ته چئجو تنهنجي تخم ۾ غلطي آ. ان جي ڪري هاڻي اٿڻو پوندو، اهي وڏيرا قوم جا دشمن آهن، اهي ڪڏهن به سچا نه ٿيندا، ان جي ڪري هاڻي وڏيرن کي بدترين شڪست ڏينداسين، ان جي ڪري اٿو، اهي قوم جا دشمن وڏيرا، اهي ڪڏهن به سچائي نه ڪندا، ان جي ڪري اسان انهن جي ڪري هنن کي نوڪريون ٿيون ملن ته هڪڙي ڳوٺ ۾ چمچو اٿن انهي کي ٿا ڏين. وري اهو ڀاٽي کي ٿو ووٽ ڏئي ڇڏي، وري اهو پنهنجي پٽ کي ٿو ڏئي، پنهنجن مائٽن کي ٿا ڏين، ان جي ڪري هاڻي اٿو، هاڻي انقلاب ايندو، هاڻي جاڳندو، هاڻي ووٽ غريب کي ڏيندو ۽ ڏيڻ گهرجي، ڇو جو غريب جو غريب تي وڌيڪ حق آ. تيرهن ۾ مان آهيان سڀني وڏيرن جي خلاف، اسان جي هر وڏيري سان جنگ آ. هوڏانهن جو به چور آ، هوڏانهن جو به چور آ، هوڏانهن جو به پاٺاڻيدار آ، هوڏانهن جو به پاٺاڻيدار آ، ان کي به چور آهن، ان کي به چور آهن، هو به ٻارن تي بد شروع ٿو ڪرائي، هي به ٻارن کي بد شروع ٿو ڪرائي، ڪڏهن سمجهندو، ڪڏهن اٿندو، خدا جي واسطي هاڻي ووٽ جو بهترين استعمال ڪيو، هي غريب جو تخم توهان وٽ آهي سو ياد رکجو. نعرائي حيدري.